ناوی خود مازن دلوان از برای هوا اندازیار سرمد محمد قاسم برواری راهنرد باری تنمیه بشری دا اگر خود حس کرد بخوش چند خلاکی این کرد دا از خدمت هوای برز دا بو حس کرد نوابده هی گلک خوش و گلک گرنگ بو چی خوش افوابته چکو افوابته گریدای قرآن پیروز و بو چی گرنگ افوابته چکو بابته گریدای مروی و جیان مروی و سرکتنا دجیان دا آرمان جسره کی دفت من چه وی بابتی دا از وی بابتی پیش کشکم اوه کو ام ریکن سرکفتنه شکیری ور بگیرینش قرآن پیروز ریکن سرکفتنه افریقا پرتو خانه سحکت تجی بابت هین ذات غربی نویسان بابت گلک جوان گلک جان نویسان گلک مرتب نتیج یعنی در انجام چند وکولی نکال سرجیان نام هندک افمر سرکفتی گلک تشت جانت دیدهین بلگتو بیس حکی قرآنه گلک تشت يعني هر او تشت نویسان و گلک تشت احتمال زیاده ترشی یه قرآن دهین بس ما هنتزرا خود دانه کریه آرش الدف ما اوکم هنتزرا خود دانه کریه ام هزرا خود قرآن ده بکن که چه مفاجی ور بگیرین بوشی افوابتن کمن بالا وکر راستی بابت خو شکفن من نویسای سال 2007 اگر پیشاوه ها بیت اون نمونه پیشاوه ها المنتدى که سر اینترنت منتدى البحوث و دراسات القرآنیه من الوره اینا خاره بابت سال 2007 من پیش که پیش خستینی که شوفینگی حتی نکه بس بوچ افرو کمن اف بابت کردوک ویدیو سر یوتیوبی بالا وکم چون راستی اف جانامت نکرد امتداد اف جانان کم امتداد بورین ام بینین گلک خالق بنوه قرآنه کشتنید کرد مثل از رساله که بگهینم که اف قرآنه نکشتنی نشان مروید داد و اینما اف قرآن ریکن سرکفتنی نشان مروید داد قرآن نه هنیت بیاده مره بخوده قرآنی هاتی بیاده بجی بخوده در انجام جانات بخوده دا دیتون بری بخوده جبر هندی من اف بابته اف توقیته میشه گرد از بین مخاره جبر وی وضعی که امتیرات بورین خلق گلک احتمال گازن داب کرد امجی نبیشی نه قرآن اسلامی هاتی ریکت سرکفتنی ریکت جانه بخوده نشان داد نفتنیت مرنه خوشتنه بسیار بجین بوچی مسورة یوسف جیگر باشه قرآن ده همیه هی تجی تشته هی سرکتنه احتمال اکلی که سرکتنه بوچش همیچ که سورة یوسف مجیگر سورة یوسف جبر گلک اگره و چروکا یوسف یوشی بوچی سورة یوسف چونکو سورة تا که سورة چیروکا پیغمبره که تنه بحث بگیری و بتفصیل همی ات سورة دهات یگوتن هر واسا بوچی چونکو چیروکا یوسف علیه السلامی تا که چیروکا تنه صورت که دهات یگوتن یعنی تا که صورت چیروکا بیت یگوتن و تا که صورت الچعردین هات یگوتن تفاصیل تو تایبت ایک چیروک دا ایک صورت دا هات یگوتن چیروکا یوسف علیه السلام نشامت دا چیروکا گنجه کیه اف گنجه چند آستان گارای بوری التعدايا براوي سروي اخستنداف بيره دا و چون است جنيفه و گلوان همي آستانگا ديماهي که بسر كويت هر وكو اف صورت بدما ورا بخينا بخو سحكي بوش اف چه اشارات ددوي صورت ده هنا ولي كريا اف گنجر گلوان آستانگا هميا بسر كويت اگر تو بيد سحكي دست بيگا صورته چت بدته هر وقت استعدادك ونفسي بده چت كده بدته خو حاضر که عملت شيء جل كما لازم بده بيجين تعوذ بالله من الشيطان الرجيم نحن نقص عليك احسن القصص بما اوحينا اليك هذا القران وان كنت من قبله لمن الغافلين ما بس بين احسن القصص يعني افتشروا تني احسن القصص نا تشيرو كديش همي جلك تخوشن وجلك جانا بل بوچ دويت صورت ده فيش اللي هات يبودن هر وقت بده تخو حاضر که عمد تشيرو كي بده بيجين قال لك عبره وقال لك رامان وقال لك تشت جاني جانته وگره داینه گوه خوب ده و باش از درت خودی داب که دات مفاجئ بگی اگر خودی حس کرد و بس وقت پیشکش کرد نگویی دست به بو بابتی دخازش خودت کم توفیق آمد دست شیم تشته باش بیاین مهوا هگر باشه هیچ هبیت اشرب العالمین و اگر تقصیر هبیتش منه دخاز لبورینت کم حتی جارک دیم گهینه ایک و دست بید کین بینگاف گلوی صورت مینن هیویا خودی و خودت گلها و بیت. السلام علیکم و رحمت الله و برکاته.